ختم نبوات ختم نبوات ختم نبوات ختم نبوات نباب الكتاب رازي راغلي چی قرآن دے بل نبی بن رازی او دا زمن ایمان دے ختم نبوات ختم نبوات خدای استا خدای باوی دن محمد باوی مرگ و زندگی باوی دن محمد باوی خدای استا خدای باوی دن محمد باوی مرگ و زندگی باوی دن محمد باوی دغا عقیدہ لري عرسوک چی مسلمان دے بل نبی بن رازی او دا زمن ایمان دے ختم نبوات ختم نبوات داد دا اللہ نبی دا زما وستا نبی دا آخری نبی نبارزی بیا نبی داد دا اللہ نبی دا زما وستا نبی دا آخری نبی نبارزی بیا نبی داد دا اللہ نبی دا زما وستا نبی دا آخری نبی نبارزی بیا نبی دغا دا مکی دا قریش جانت پر